بانک، منی دیم ءِ جست اش انت، بلوچی لبزانک ءَ بازیں تہرانی سرا کار بیتگ۔ تئی ہیال ءَ آ کجام تہر انت دنینگا آئی ءِ سرا کار نہ بیتگ؟ شمئے اے گپ راست انت کہ بلوچی ءِ بازیں تہرانی سرا کار بوتگ، بلے منی نگاہ ءَ زانشی کار ہچ نہ بوتگ۔ جی۔ لبزانکے بہ بی یا زبانے بہ بی، دانکہ آئی ءِ تہا زانشی کار نہ بی، آ تہر ءُ بار دیمروی کت نہ کن۔ شما اے بچارے کہ مئے گورا آزمانکاری چہ 1956 ءَ بوان تاں روچ مروچی۔ جی۔ بلے آزمانکاری ءَ، مئے آزمانکاری ءَ ہما دابا کہ دیمروی کنگ لوٹی، آ پیما کت نہ کنگا انت۔ نگدکاری ہم مئے گورا ہما زمانگ ءَ چہ بنگیج بوتگ۔ بنگیج بوتگ۔ مئے گورا نبشتہ کاری ہم، سفرنامہ ہم نبشتہ کنگ بوتگ۔ مئے گورا بازیں تہر ءُ بہراں ہائیکو ءِ سرا ہم نبشتہ کنگ بوتگ، دستونک ءِ سرا ہم نبشتہ کنگ بوتگ، بازیں لچہ کاری۔ لچہ کاری سرا ہم بوتگ۔ بلے مئے گورا چوشکہ زانشی کار سک کم انت۔ پمیشکا اگاں دستونک نبشتہ کنگ بوگا ایں، گیشتریں مردم دستونک ءِ رہبنداں نہ زاناں۔ نگد نبشتہ کنگ بوگا ایں، بازیں مردمے نگدکاری ءِ رہبنداں نہ زاناں۔ کہ زانشی گدار ءِ سرا یکے دیدانک دئیگا ایں، چمشانک دئیگا ایں، نگد کنگا ایں، آ تہنا اے چارگا ایں کہ منی ہند ءُ دمگ ءِ گالوار نہ انت۔ آ اے نہ چارگا ایں کہ گدار ءِ جند ءِ لوٹ ءُ گزر چی انت۔ جی، جی۔ اگاں زانشی کار دیما بیاتکیں، مروچی گدار مئے گورا سک باز نبشتہ کنگ بوتہ۔ جی۔ چہ 121 ءِ کچا مئے گورا منیر بادینی ءَ گدار نبشتہ کتگ، نبشتہ کتگ۔ جی۔ او اگاں آئی ءَ یک کر بکنیں، مئے گورا چہ سید ہاشمی ءَ بگر تانکہ روچ مروچی سک باز گدار، یعنی ہمک سال، ہمک دو سال ءِ سرا، ہمک سال ءِ سرا مئے گورا گدار پیداگ انت۔ بلے دیمروی پرچا کت نہ کنگا ایں؟ اگر تو اے گداراں حساب بکنے، لنککانی سرا، لنککانی سرا حساب، حساب نہ بندے۔ آزمانکانی کتاب ہم مئے گورا چاپ بوتا، مئے گورا آزمانکانی رد و بند داتگیں آزمانک ہم چاپ بوتگ انت۔ جی۔ مئے گورا ہائیکو ہم کتاب چاپ بوتا۔ مئے گورا پٹ و پولکاری کار ہم بوتا، در سندی حسابا گیشتر بوتا و سندی حسابا کمتر بوتا۔ بلے اگاں زانشی حسابا کہ کار دیما بیاینتیں، ہمے کار انگا شرتریں رنگے ءَ دیما روان کنتیں۔ پہ درور ہائیکو ءِ سرا مرچاں مئے گورا کار نہ بوگا انت۔ ایشی ءِ سبب ہمیش انت، اے تار یک حسابے گار انت۔ گار پمیشکا انت کہ ایشی ءِ سرا زانشی کار نہ بوتا نا حسابا۔ دستونک ءِ سرا کم و باز کار، اگر بچارے زانشی کار مئے گورا تانا یکے ڈاکٹر رحیم مہریگی کہ آئی ءَ نگد و پٹ و پولکاری ایشی سرا کتگ ءُ دستونک ءِ ہما بندات ءَ بگر تاں روچ مروچ ءِ سرا آئی ءَ کار کتگ۔ نگد ءِ سرا کم و باز مئے گورا کار ادا دیما ہستیں، ڈاکٹر اے آر داد ءِ کار انت۔ مئے گورا کار ہستیں۔ بندات ءَ کریم دشتی، در لبزانکی، اگر شما لبزانک ءِ تہر و بہرانی سرا گپ بجنے، مئے گورا کسہی لبزانک یا فکشن ءِ سرا پدا ہم کم و باز کار بوتا۔ مثال کسمانک ءِ سرا لہتے کار بوتگ او آزمانک ءِ سرا، گدار ءِ سرا کار بوتگ۔ بلے چہ اشاں ابید در کسہی لبزانکی مئے گورا افورزم ءِ سرا بید چہ پنچ شش کتاباں دگہ نیست مئے گورا۔ جی۔ مئے گورا دستونکی کتاب و ہستاں، بلے آزاد دستونک ءِ سرا نیستاں۔ ہما کتاب کہ آزاد دستونک گوشگ بئیگا آں، آ بندرا سلہیں دستونکیگاں۔ پرچہ کہ زانشی کار نیست نا۔ زانشی کار مئے گورا ہمک تہرے تہا، ہمینچک تہر کہ مئے دیما اتکگاں، اے درائینانی سرا زانشی کار المی انت۔ اے کار اکیڈمک کار۔ اکیڈمک کار، علمی کار، علمی پٹ و پولی کار۔ نہ تہنا لبزانکاں، من گوشاں زبان ءِ پہناتا ہم منی واہش، منی خواہش، منی تب، منی ہدوناکی، منی پسند و ناپسند، اے یک کر کنگ بہ باں، زانشی کار دیما بئے، دیما کئیت، الما دیمروی کنت۔ درو کار درو کار بئینت، درائیں کار گیش انت۔ بلوچی لبزانک تہنا مئے نوکیں لبزانک نہ انت۔ بلوچی لبزانک مئے عہدی لبزانکے ہم، مئے نیم عہدی لبزانکے ہم۔ آیانی سرا ہم تاں اے وہدا مزنیں پولکاری ءِ درے پچیں کہ باید بیاں پولکاری بکناں۔ لبزانکی ہمے کار، مثالے شما بزورے کہ چہر و شبینے، ما چہر و شبین یا پیشرد پرچا وتی کلاسک ءِ تہا شوہاز نہ کنیں؟ پرچا ما کلاسک ءَ در نہ جنیں کہ کجام تہر و بہرانی سرا گیشینگ بوتگ؟ کلاسک ءِ کسمانکی دروشم ہم مئے دیما پیداگیں، مئے گورا واقعاتی دروشم ہم دیما پیداگیں، مئے گورا بند بند ءِ حساب ءَ، جداگانہ حساب ہم پیداکیں، دری لہتے لبزانکانی نزیکی ہم شے دیما پیداکیں۔ سک باز کار مئے گورا پکاریں، مئے کلاسک ءِ تہا، نیم کلاسک ءِ تہا، آدی لبزانک ءِ تہا، نیم آدی لبزانک ءِ تہا و نوکیں لبزانک ءِ تہا۔ جی۔ و نہ تہنا مئے اے نیمگ ءِ مکران ءِ نیمگ ءِ لبزانک، بلکہ من گوشاں مئے سلیمانی گالوار ءِ لبزانک ہم تپاسگ بہ باں، مئے رخشانی گالوار ءِ نیمگ ءِ ہم تپاسگ بہ باں۔ اے یک مزنیں مڈی یے وت۔ مزنیں مڈی یے، باید اشانی سرا ہمینچو گیشتر کار بی، مئے گورا لبزانکی مڈی گیشا چہ گیشتر بوان بی۔ منتوار بانک، منی دیمتری جست ترا چہ اشیں، بلوچی لبزانک پرچا میان استمانی لبزانک ءِ ردا ہوار نہ انت؟ بچار، یک گپے مدام دلگوش کنیت کہ یک زبانے ءَ دومی زبان ءِ تہا چون پجارگ بی؟ جی۔ رجانکاری ءِ وسیلہ۔ ہاں۔ بلوچی ءِ تہا ڈنی لبزانک اتکگاں، پمیشکا ما زانیں کہ روس ءِ تہا چے نبشتہ بوتا، فرانس ءِ تہا۔ امریکہ ءِ تہا چے نبشتہ بوتا، فرانس ءِ تہا چے نبشتہ بوتا، اردو ءِ تہا چے نبشتہ بوتا، فارسی ءِ تہا چے نبشتہ بوتا۔ بلے مارا انچو چشیں ساچشت سک کم گندگ ءَ کاینت کہ آ بلوچی ساچشت ڈنی زبانی تہا رجانک بہ باں۔ جی۔ مئے کلاسک ءِ یا عہدی شاعری ءِ یا عہدی مئے بندپتر ءِ یا عہدی مئے قصہ آں، مئے گیدی قصہ آں یا بتلانی پژدر ءِ قصہ آں، اے مئے اردو ءِ تہا رجانک نہ بوتگاں، مئے فارسی ءِ تہا رجانک نہ بوتگاں، مئے دری ءِ تہا رجانک نہ بوتگاں، پرچہ کہ بلوچی سئے ملکانی تہا بہر و بانگیں، مثال ایران ءِ تہا ایں، پاکستان ءِ تہا ایں، اوگانستان ءِ تہا ایں۔ نوں اے سئے زباناں باید اے اولی زبانانی تہا رجینگ بوتین اتاں۔ پدا انگریزی یک انٹرنیشنل زبانے، اگاں آئی ءِ تہا تچکا رجینگ بہ باں، تو دگہ یکے کئیت آئی ءَ چہ انگریزی ءَ ترینت کاں فرانسیسی ءِ توکا، چہ انگریزی ءَ ترینت کاں دگہ زبانے دگہ زبانے توکا۔ زبانے توکا۔ جی، جی۔ تو مئے بلوچی لبزانک پمشکا میان استمانی لبزانک ءِ ردا ہوار نہ ایں کہ ما وت دیما نہ برتگیں زبان۔ ما وتی لبزانک وت دیما نہ برتگیں۔ ما وتی لبزانک رجانک نہ کتگیں۔ مئے نبشتہ کاراں مئے ہیال گور کنگی ایں کہ ما وتی جند ءِ ساچشتاں ڈنی لبزانک ءَ ڈنی لبزانک ءَ پیش بداریں۔ پیش بداریں۔ پیش بداریں، رجانک بکنیں، انگریزی ءِ تہا، فارسی ءِ تہا، اے ہمینچو رجینگ بنت، ہمینچو میان استمانی سطح یعنی حساب ءَ پجارگ بنت۔ جی۔ تئی ہیال ءَ آ کجام تہر ایں دنینگا آئی ءِ سرا کار نہ بیتگ؟ شمئے اے گپ راست ایں کہ بلوچی ءِ بازیں تہرانی سرا کار بوتگ، بلے منی نگاہ ءَ زانشی کار ہچ نہ بوتگ۔ جی۔ لبزانکے بہ بی یا زبانے بہ بی، دانکہ آئی ءِ تہا زانشی کار نہ بی، آ تہر و بار دیمروی کت نہ کن۔ شما اے بچارے کہ مئے گورا آزمانکاری چہ 1956 ءَ بوان تاں روچ مروچی۔ جی۔ بلے آزمانکاری ءَ، مئے آزمانکاری ءَ ہما دابا کہ دیمروی کنگ لوٹی، آ پیما کت نہ کنگا ایں۔ نگدکاری ہم مئے گورا ہما زمانگ ءَ چہ بنگیج بوتگ۔ بنگیج بوتگ۔ مئے گورا نبشتہ کاری ہم، سفرنامہ ہم نبشتہ کنگ بوتگ۔ مئے گورا بازیں تہر و بہراں ہائیکو ءِ سرا ہم نبشتہ کنگ بوتگ، دستونک ءِ سرا ہم نبشتہ کنگ بوتگ، بازیں لچہ کاری۔ لچہ کاری سرا ہم بوتگ۔ بلے مئے گورا چوشکہ زانشی کار سک کم ایں۔ پمیشکا اگاں دستونک نبشتہ کنگ بوگا ایں، گیشتریں مردم دستونک ءِ رہبنداں نہ زاناں۔ نگد نبشتہ کنگ بوگا ایں، بازیں مردمے نگدکاری ءِ راہبندا نہ زاناں۔ کہ زانشی گدار ءِ سرا یکے دیدانک دئیگا ایں، چمشانک دئیگا ایں، نگد کنگا ایں۔ آ تہنا اے چارگا ایں کہ منی ہند و دمگ ءِ گالوار نہ ایں۔ آ اے نہ چارگا ایں کہ گدار ءِ جند ءِ لوٹ و گزر چی ایں۔ جی، جی۔ اگاں زانشی کار دیما بیاتکیں، مروچی گدار مئے گورا سک باز نبشتہ کنگ بوتہ۔ جی۔ چہ 121 ءِ کچا مئے گورا منیر بادینی ءَ گدار نبشتہ کتگ۔ جی۔ و اگاں آئی ءَ یک کر بکنیں، مئے گورا چہ سید ہاشمی ءَ بگر تانکہ روچ مروچی سک باز گدار، یعنی ہمک سال، ہمک دو سال ءِ سرا، ہمک سال ءِ سرا مئے گورا گدار پیداگ اَنت۔ بلے دیمروی پرچا کت نہ کنگا ایں؟ اگر تو اے گداراں حساب بکنے، لنککانی سرا، لنککانی سرا حساب نہ بندے۔ آزمانکانی کتاب ہم مئے گورا چاپ بوتا، مئے گورا آزمانکانی رد و بند داتگیں آزمانک ہم چاپ بوتگ اَنت۔ جی۔ مئے گورا ہائیکو ہم کتاب چاپ بوتا۔ مئے گورا پٹ و پولکاری کار ہم بوتا، در سندی حسابا گیشتر بوتا و سندی حسابا کمتر بوتا۔ بلے اگاں زانشی حسابا کہ کار دیما بیاینتیں، ہمے کار انگا شرتریں رنگے ءَ دیما روان کنتیں۔ پہ درور ہائیکو ءِ سرا مرچاں مئے گورا کار نہ بوگا ایں۔ ایشی ءِ سبب ہمیش ایں، اے تار یک حسابے گار ایں۔ گار پمیشکا ایں کہ ایشی ءِ سرا زانشی کار نہ بوتا نا حسابا۔ دستونک ءِ سرا کم و باز کار، اگر بچارے زانشی کار مئے گورا تانا یکے ڈاکٹر رحیم مہر ئیگی کہ آئی ءَ نگد و پٹ و پولکاری ایشی سرا کتگ ءُ دستونک ءِ ہما بندات ءَ بگر تاں روچ مروچ ءِ سرا آئی ءَ کار کتگ۔ نگد ءِ سرا کم و باز مئے گورا کار اگاں دیما ہستیں، ڈاکٹر اے آر داد ءِ کار ایں۔ مئے گورا کار ہستیں۔ بندات ءَ کریم دشتی، در لبزانکی، اگاں شما لبزانک ءِ تہر و بہرانی سرا گپ بجنے، مئے گورا کسہی لبزانک یا فکشن ءِ سرا پدا ہم کم و باز کار بوتا۔ مثلاً کسمانک ءِ سرا لہتے کار بوتگ اَنت، او آزمانک ءِ سرا، گدار ءِ سرا کار بوتگ اَنت۔ بلے چہ اشاں ابید در کسہی لبزانکی مئے گورا افورزم ءِ سرا بیدے چہ پنچ شش کتاباں دگہ نیست مئے گورا۔ جی۔ مئے گورا دستونکی کتاب و ہستاں، بلے آزاد دستونک ءِ سرا نیستاں۔ ہما کتاب کہ آزاد دستونک گوشگ بئیگا اَنت، آ بندرا سلہیں دستونکے گا۔ پرچہ کہ زانشی کار نیست نا۔ زانشی کار مئے گورا ہمک تہرے تہا، ہمینچک تہر کہ مئے دیما اتکگاں، اے درائینانی سرا زانشی کار المی ایں۔ اے کار اکیڈمک کار۔ اکیڈمک کار، علمی کار، علمی پٹ و پولی کار۔ نہ تہنا لبزانکاں، من گوشاں زبان ءِ پہناتا ہم منی واہش، منی خواہش، منی تب، منی ہدوناکی، منی پسند و ناپسند، اے یک کر کنگ بہ باں، زانشی کار دیما بئے، دیما کئیت، الما دیمروی کنت۔ درو کار درائیں کار گیش انت۔ ما وتی دیمتری جست ءِ نیمگا رویں۔ زبان ءِ دیمروی ءَ چے چیز المی انت؟ بچار، زبان ءِ دیمروی ءَ دو چیز المی انت۔ آ زبان ءِ تہا گپ جنگ بہ بی و آ زبان ءِ تہا نبشتہ کنگ بہ بی۔ زبان ہمینچو گیشتر گپ جنگ بی، پہمگ بی، کارمرزگ بی، زبان گار نہ بی۔ زبان ہمینچو گیشتر نبشتہ کنگ بی، وانگ بی، دری مردم ایشی ءِ تہا آیگ ءِ جہد ءَ کن انت، وتی مردم چہ ایشی ءَ تچگ ءِ جہد ءَ نہ کن انت، زبان دیما روت۔ بلوچی زبان گالوارانی تہا ہما وہدا بار بیت کہ وہدے آئی ءِ گپ جنوک دری زبانانی محتاج بہ باں۔ ہمایانی تہا وانوک بہ باں، ہمایانی تہا وتی باپار کنگا بہ باں، ہما زبانانی تہا دیمروی کنگا بہ باں، آیانی زبان ءِ تہا اورتوری کیت، آیانی بندرہبند ءِ تہا، آیانی ہما توارانی تہا دگری کیتیں، بندرہبند ءِ تہا دگری کیتیں، گالانی مانا و بزانتانی تہا دگری کیتیں، آ وت وت سرا یک نوکیں گالوارے جوڑ بیتیں۔ زبان اے رنگا گار بیان بیتیں۔ زبان ءِ دیما برگا المی ایں کہ زبان وانگ بہ بی، وانینگ بہ بی۔ آ نیمگ ءِ بلوچستان ءَ بلوچی وانینگ بیگا ایں، وانگجاہاں وانینگ بیگا ایں، تاں کلاس 9 ءَ بگر دانکہ کلاس پی ایچ ڈی ءَ بلوچی وانینگ بیگ ءَ ایں۔ سرکاری اسکولانی تہا۔ سرکاری وانگجاہ بلوچستان ءَ۔ بلے۔ او بلے باید اشی کراچی ءَ وانینگ بہ بی، کراچی ءَ وانینگ نہ بی۔ پنجاب ءِ تہا ڈیرہ غازی خان ءَ وانینگ بہ بی، وانینگ نہ بیگ ءَ ایں۔ چابہار ءِ تہا وانینگ بہ بی، مئے دبستاناں یا دبیرستاناں یا دانشگاہاں وانینگ نہ بی۔ ہنچو اوگانستان ءَ وانینگ بہ بی، وانینگ نہ بی۔ تو بلوچی زبان بہ بی یا کجام ہم زبان بہ بی، منی چم نگاہ ءَ، اگاں آئی ءَ گوشگ، نبیسگ ءَ ابید سرکاری سرپرستی اوں گون بہ بی، گڑا زبان زیتر دیمروی کنت۔ گوشگ بیت آؤکیں 50 سالانی تہا بازیں زبانے گار بیت۔ بلوچی ءِ باندات ءَ تئی ہیال ءُ لیکہ چی انت؟ بلوچی زبان ءِ بابت ءَ من بگوشاں کہ ترس ہستیں۔ ما دلجم مہ بئیں کہ بلوچی زبان ءَ ما نبیسگ ءَ ایں، ما کتاب نبیسگ ءَ ایں، ما وانگ ءَ ایں، بلوچی زبان گار نہ بی۔ شما اے بچارے کہ 66 ءِ سال ءَ الفن بائن ءَ بلوچی ءِ گالوار بشکردی دیما یارتگ۔ مروچی بشکردی گالوار نیست، اودا بشکردی زبان کارمرز بیگ ءَ انت کہ ایشی ءِ بابت ءَ بازیں زانتکاراناں گوشتہ کہ بلوچ ہم ایشی ءَ الکاپی ءَ پہمت نہ کناں، فارس ہم ایشی ءَ الکاپی ءَ پہمت نہ کناں۔ نہ کناں۔ ہمے پیما سندھ ءِ، دریائے سندھ ءِ کش گورا درا بلوچ آباد بیتگ انت، نندوک بیتگ انت۔ او ہما زمانگ ءَ چہ کہ دریائے مکران گوشگ بیتگ، ادے بلوچاں ہم وتی زبان بلوچی یلہ داتگ۔ اے سندھی ءِ تہا گپ جناں۔ پہ پہر اے و گوشاں کہ ما بلوچیں، بلے پہ پہر اے نہ گوشاں کہ ما بلوچی گپ جنیں۔ اے حساب ءَ بلوچ چہ ادا چہ ہم کم تر اتاں۔ پدا بیائے نیمروز ءِ نیمگ ءَ، اوگانستان ءِ نیمگ ءَ۔ بلے۔ آ نیمگ ءَ ہم بلوچی گپ جنوک گیشتر دری زبانانی تہا گپ جنگ ءَ انت۔ اودے ندکار ہوں سک کم انت۔ پیسرا ہم مئے گورا، پیسرا چیزے مئے گورا ندکار بیتگ انت، بلے انوگیں زمانگ ءَ مئے گورا اودے شاعر و ندکار یک حسابے نیستی برابر انت۔ ہمے پیما ڈیرہ غازی خان ءَ اودا پیسرا مئے گورا بازیں بلوچ ندکار بیتگ انت، بلوچی گپ جنگ بیتگ اودا۔ اودا وتی جندے گالوار ءَ گپ جنوک ہم سک کم انت۔ اودے گیشتر بلوچاناں سرائیکی دست گپتگ۔ وتا گوشگ ءَ بلوچ گوشاں، بلے بلوچی زبان ءَ یلہ داتگ۔ رخشان بیلٹ ءِ گیشتریں بلوچ کہ من وت ہمے کہ وانندہیں جنکاں گوں دچار کپتگاں، اشاں بلوچی ءِ جاہ ءَ براہوئی گچین کتگ۔ اے لوگانی تہا براہوئی گپ جننت۔ ہمے رنگ ءَ کراچی ءِ تہا بلوچ بازیں ہندی و اردو و انگریزی اور تور کناں گپ جننت۔ یک زبانے ءِ تہا وہدے کہ انچو اور توری بیتیں، یک وہدے انچیں الم ءَ کیتیں کہ آ زبان تہنا گچین مردم آئی سرا گپ جننت۔ ما بلوچی ءَ تہنا لبزانکی بستار ءَ چارگ ءَ ایں و آ ہم مکرانی گالوار ءِ بستار ءَ چارگ ءَ ایں۔ ما اسٹینڈرڈائزیشن حساب ءَ نہ روگ ءَ ایں۔ اسٹینڈرڈائزیشن یا مناکیں زبان ہما وہدا جوڑ بیتیں کہ آئی ءِ تہا درائیں زبان، درائیں گالوارانی بہر ہور بہ بی۔ نہ تاں مئے حال ہما بیت کہ سنسکرت، سنسکرت یک بلاہیں زبانے بوتا، مروچی آیانی پاک تاکانی زبانے، بلے لس مہلوک سنسکرت ءِ تہا زباناں گپ نہ جنت۔ گپ نہ جنت۔ نوکی پرے زمانہ ءَ اودا آیانا وتی دانشگاہ ءَ یک دو سالگی کہ وانینگ ءَ ہاں۔ بلوچی ءَ دیمتر ءَ اے دابا مکن انت، پرچا کہ خطر مئے گورا سک باز انت۔ عربستان ءَ مئے بلوچ آیانی چک گیشتر بلوچی عربی کنگ ءَ ہاں۔ ایران ءِ تہا بلوچانی چک گیشتر فارسی کنگ ءَ ہاں۔ کراچی ءِ تہا بلوچانی چک اردو انگریزی کنگ ءَ ہاں۔ بلوچستان ءِ تہ ءَ پشتو کنگ ءَ ہاں، اردو کنگ ءَ ہاں، براہوئی کنگ ءَ ہاں، بلوچی یک کرا دور داتگ ہاں۔ تو اے حساب ءَ بلوچی ءَ خطر و ہستیں۔ یعنی بلوچی ءِ جہد گیش ءَ چہ گیش کنگ لوٹی و بلوچاں گیشتر وانندہ جوڑ بوگ لوٹی۔ بلوچ وتی جذباتیت ءَ یک کرے ءَ ایر بہ کناں و بلوچی ءَ جہد بہ کناں۔ منا یک وشحالی، وشی اے گپے رست کہ یوٹیوب ءِ سرا بلوچی کمپیوٹر سائنس وانینگ بوگا ایں اودا۔ بلوچی بندپتر ءِ بابت ءَ اودا وانینگ بوگا ایں۔ بلوچی سلیمانی گالوار ءِ مردم ہم دیما کنزگا آیاں، رخشانی گالوار ءِ مردم ہم دیما کنزگا آیاں، براہوئی زبان ءِ ہم دیما کنزگا آیاں، بلوچی مکرانی گالوار ءِ ہم دیما کنزگا آیاں، سیاہگ ءُ راست نبیسگ ءِ سرا ہم کار بوگا ایں، بن راہبند ءِ سرا ہم کار بوگا ایں۔ یک گونڈیں جہدے گندگ ءَ کئیت۔ ہاؤ۔ باید درائیں رسانکدر کارمرزگ بہ باں۔ روتاک کارمرزگ بہ باں، کتاباں چہ ابید عملی کار ہم بئیگ لوٹیت۔ منتوار بانک، مارا آؤکیں 50 سالانی تہا بازیں زبانے گار بیت، ہمشی بابت ءَ سرپدی دئیگ ءَ۔ منی دیمتری جست ترا چہ اش انت کہ تئی چاپ بوتگیں کتاب ءُ چاپ نہ بوتگیں کتاب کجام کجام انت ءُ کجام کجام زبان ءِ تہا انت؟ منی اولی کتاب کہ چاپ بوتا 2014 ءَ، خواب گھروندہ، اردو شعرانی دیوانے۔ 2015 ءَ منی بلوچی ءِ اولی کتاب چاپ بوتا، بلوچی آزمانکانی دپترے، بے قصہ ءَ منا واب نیت۔ 2016 ءَ منی اولی، 2016 ءَ منی کتاب چاپ بوتا، بلوچی گداروکے، پاد چیر زمین۔ 2019 ءَ منی کتاب، 2018 ءَ منی کتاب چاپ بوتا، پاد چیر زمین، بلے۔ بلوچی گداروکے۔ جی، جی۔ او 2019 ءَ منی کتاب چاپ بوتا، تو کہ زندے درورے، بلوچی گدارے۔ 2020 ءَ منی بلوچی ردانکی دپترے چاپ بوتا، افورزم، بلوچی افورزم۔ چاپ نہ بوتگیں کتاب کہ ہنو من یکے بلوچی اکیڈمی ءَ داتا، دانک ردانک ءِ نام ءَ، ایشی ءِ تہا نگدی ءُ نبشتانکی ساچشت ہوار آں۔ گچین نبشتانک۔ گچین نبشتانک ہوار آں۔ جہد ہمے بیتا کہ زانشی کار ایشی ءِ تہا گیشتر بہ بی۔ جی۔ او چہ ایشی ءَ ابید کہ ہما کتاب چاپ نہ بوتگاں، اوتھیلو، شیکسپیئر ءِ کسمانکے من رجانک کتگ، آ انگت ءَ چاپ نہ بوتگ۔ Comprehensive Guide to Understand Spoken Balochi انگریزی ءِ تہا ایں، اے چاپ نہ بوتگ۔ پیشرد ءِ وانشت بلوچی ءِ تہا ایں، اے چاپ نہ بوتگ۔ عروض ءُ بلوچی عروض، اے تنیگا چاپ نہ بوتگ۔ آرٹی بزانت، اے تنیگا چاپ نہ بوتگ۔ جی، جی۔ زبان زانتی، اے تنیگا چاپ نہ بوتگ۔ اے درو کتاب، ہمے کہ چاپ نہ بوتگیں کتاب آں، اے درو سرجم آں؟ اے جریدگ آں؟ دراہیں کتاب سرجم آں۔ یک دو کتاب انچین آں کہ اے دوبر ایرتچاری پکاریں اشاں۔ اے دگہ کتاب ہمایاں کہ لہتے چاپکاراں زبان داتگ ءُ پدا پد کنزتگ۔ منت وار۔ پہ بلوچ جنین آدم ءَ شمئے کلوہ چی انت؟ چونائی ءَ منا کلوہ دئیگ و نہ لوٹی کہ منی کلوہ آیاں سر و نہ بی، بلے منی واہگ ہمیش انت کہ بلوچ جنین آدم وانگ و زانگ ءِ پڑا دیما بیاینت۔ من نہ گوشاں لبزانک ءِ تہا بیاینت۔ لبزانک ءِ تہا کاینت مئے وش بہتی بیت، بلے وانگ و زانگ ءِ پڑاں بیاینت۔ پرچا کہ باندات ءَ شمارا وتی مردینانی ہمکوپگ بئیگی، شمارا وتی راج ءِ ہمکوپگ بئیگی۔ او بلوچی زبان ءَ شما وتی چکاں سکین دئیت۔ شما گوں وتی چکاں بلوچی بکنے۔ شما وہدے شمارا، شما چکاں اسکولاں گوشگ بیتیں کہ لوگا چکانی گوما اردو ءَ گپ بجنتاں، فارسی ءَ گپ بجنتاں، عربی ءَ گپ بجنتاں۔ قصہ اشی کہ چک وہدے کہ ڈنا روتے آ زبان ءَ وتسر یاد گیریتے، در بارتی۔ بلے تو وہدے کہ لوگا گوں چکا بلوچی ءَ گپ جنے، بلوچی اشی ءَ زیتر یاد، چک اشی ءَ زیتر یاد گیری، او چک اشی ءَ تاں زندگی نہ شموشیتے۔ ما بازیں مردمے دیستگیں کہ آیاں سراں پیریں نوکی بلوچی ءَ یاد گرگا ہاں۔ سندھ ءِ بازیں بلوچ ندکار کہ سندھی ءَ نبشتہ کنگا ہاں، آ وتی لوگ ءِ ماتانا، وتی پتانا ڈوبارگ ءَ آں کہ مارا پرچی ءَ بلوچی زبان ءِ سوج نہ داتا۔ تو منی دزبندی ہمیشیں گوں وتی گوہراں کہ وتی چکاں، وتی کستریناں بلوچی ءِ سکین بہ دیئے، بلوچی سوج بہ دیئے و بلوچی دود و ربیدگ و بلوچی ءِ چاگرد ءِ سرپدی بہ دیئتاں۔ اے پہ شما، شمئے چکاں یک مزنیں سوگاتے بیت۔ بانک، ما شمئے منتوار ایں، شما اتک ات و مئے دیوان ءَ بہر زرت و وتی ہیال درشان کتاں پہ مئے گلیں چاروکاں۔ شمئے لک منت۔ من ہم چہ دل ءِ جہلانک ءَ شمئے منتوار آں کہ شما من ءَ انچو شرپ بخشت و مروچیگیں گلگدار ایر کت و من ءَ وژنام کت۔ اللہ پاک شمارا وژنام بکناتیں۔ منتوار چہ دل ءِ جہلانک ءَ۔ سلامت باتیت۔